صحیح. بینندای گل، سلام علیکم. صبح کلگی شم بخیر. امیدوارم که هر کجا باشین همیتی خوش، سلامت، صحتمند باشید دیگه. ما یزدان پویا هستم، امروز امرای برادر عزیز که هسته به نام عبدالعزیز غلامی. عبدالعزیز غلامی. نشیمند قریه رباط باسی، ولسوالی مالستان، ولایت غزنی. باز از کجا حرکت میمالیم؟ از طرف مسجد؟ مسجد رباط باسی، این طرف چیز، سر کور. از طرف رباط باسی، از مسجد که استه ده طرف سر کور حرکت نی؟ حرکت نی، باز میریم سر تپه، یک فیلم برداری کنیم امی قریه را که بلده امزی دوستا و رفیقا و آشنایان رسانده شوه که هم کسایی که امزی منطقه، باز اونا ببینن و از مشکلات های ازی مردم، از رنج، باز امی کارهایی که اینجا صورت می‌گیره، مثلا مثل سرک، مسجد، پل، پلچک، اینی چیزا آگاهی پیدا کنه. در جریان باشه. در اینی سرک تقریبا از سالهای بسیار پیش که بود، این بسیار چیز بود، خراب بود. بسیار کار بوده. کجی کجی بود. اینا دمی امی امسال چیزا به کمک مسجد هست بسیار میتر سرک خوب، میتر دست دوم جور شده دیگه. خوبه، شکر. امی مسافرو دیگه امی راحت. مریضیا که هسته، مریض داران هم که مورن در شفاخانه مراجعه، یک ذره راحت تر مثلا می‌تونن از اینجا حرکت کنه طرف سنگ ماشه. آفرین، بسیار راحت می‌تونه آسو می‌تونه که بره دیگه. اینال بریم در سر تپه، از او قسمت ها همین منطقه رو کلگیش بلده شمو معرفی نی دیگه. کسایی که از منطقه مالستانه با دیدن از این ویدیو اگر علاقه داشته شین که منطقه رباط باسی رو می‌تونه خوب مفصل بینگرنید دیگه، مینگرنید. همراه از مو باشید تا آخر ویدیو را. خب. نیالکاری. این مردم از این تاوه بلده نیالکاری استفاده نه؟ والا خوبه، از این جای شکایت است. بخش برق خانه دیگه کس اینجی، این کس او بازار کشن از جوی ده اینجا. آره. این بسیار راحتیه. تنها یک چیز مهم که اینمی اطراف خانه نیال خیلی کم مردم اینجا فرش کده. نیال میال باردارم که زیاد شنه خیلی خوب شمه. خو، صحیح شدی کار گفت رقم کوی تور وریک دمکه اونجا اور خم افتیده. خیلی قشنگه سربلش، بسیار یک جای عالی دیگه. خب. مثلا یک ذره زیاد است به خاطر اینکه اینجا کشت زراعت زیاده. آره. همی بارش و برف کسته زمستان خیلی کم شده امسال. آره. یعنی تقریبا زمستان که تیز شد نه دیگه. آره. یعنی ماه دوم زمستان که تعلق را 1 متر اندازه یک داستان برف بارده دیگه. دیگه وقت برف هم نزده. حالا دیگه برف نزده نه. آره، آره، آره. یعنی دیگه امروز که است چند شنبه؟ امروز پنج. پنج شنبه، خیر ببینید. آفرین. امروز پنج شنبه که ما آقای یزدان پناه دیده کو کمزی قریه و ده چیز بگیریم. یک ویدیو. ویدیو بگیریم. ویدیو تاریخی و یک یادگار، خاطره، ها؟ خاطره بود، نه. آفرین. اینال از کدام قسمت داریم بگیریم؟ یه والله. بینندای گرامی دیگه، اینی راه که شما مینگرید، اینمی راه مستقیم ده جاغوری رفته دیگه. از اونجا اونمو رو کم کم دیده و دریا را. باز دیگه اینی دو خانه رو شما عزیزا که در ویدیو مینگرید، منطقه رباط باسی، اولین خانه که از طرف جاغوری میم، اینمی اولین خانه‌اش هسته دیگه. فقط اینجا بلده شمو مو قریه ر یک معرفی نیم، کسایی که از این منطقه دور باشه، از خود از این مالستان می‌تونه که میره بسیار واضح بینگرنه. یا خانه دیگه هم اینجا پایینه. مریم همونجا مویش هم می‌کنیم. خب بینندای گرامی دیگه، ویدیو را مو قسم واضح گرفتیم که مثلا تمام خانه امی رباط باسی بای دیگه. خانه از کی گفتین جرا؟ خانه حاجی محسن. حاجی محسن، نه؟ حاجی محسن است دیگه. باز بچه‌هاش که در خارج، در پاکستان، هر کجا هست، می‌تونه که می خانه و منطقه خو را به طور واضح کس بینگرنه. بینندای گرامی دیگه، یعنی خانه کربلای اسد گفتی دیگه. و دیگه اینی طرف که شما عزیزا در ویدیو مینگرنید، همی یک مختصر این طرف کس پیتا و برفا اوشته، از او خاطر اون یک دو سه خانه کس در گیروی رباط باسی منطقه مالستان موقعیت داره. او سه خانه کس مربوط چیز میشه، برکی میشه. برکی، ها؟ اونا میشه منطقه برکی میگه؟ آره دیگه، اون چیز برکی میشه دیگه. خو، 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 خو. حد بخشی برکی میشه، به خاطر زی جلگه او طرف کسته مال برکی میشه، مسجد برکی. از جلگه او طرف. باز مسجد از اونا جدایه؟ مسجد جا اون سر کوتل اونجا. آها، خب، بسیار خوب، بسیار خوب. بینندای گل، اینی یک دو سه خانه رو که شما عزیزا ده ویدیو مینگرنید، اینی کس سر دیبه، سر تیبه منطقه رباط باسیه. دیگه هموتر پیشتر موریم. چیزی که شما از این منطقه یادگار و خاطره داشته باشین یا کسایی که دور باشه، این منطقه رو هیچ ندیده باشه، با دیدن از این ویدیو کس می‌تونه که این منطقه مالستان، خصوصا امی آغیل روبا دباسی ره واضح بینگرنه دیگه. دیگه از نگاه اقتصادی مردم چی رقم آقای عزیزالله؟ یه سر پول خارج دیگه، اگر پول خارج بود خوب، اگر نبود دیگه از این ملک کس اونو فقط گاو گوسفند دیگه. آره، زیادتر مردم ها در کجا زندگی نه؟ زیادتر مردم های در کجا زندگی نه؟ ما کس طرف سعودی، باز طرف استرالیا، آره، طرف چیز، آمریکا. آمریکا اونو یک قلعه بسیار چی از تاریخی که از اون یک دنه ویدیو گرفتیم ما. خو از دوران بسیار قدیم که ده ای قسمت آمده. عجب. دیگه اینجا هسته که کسایی که ایرانی، پاکستانی، خارجی چیزایی نداشته باشه و تو خانه مثلا تو نفری ندیده باشه اینجا؟ نه، ایج نداشته باشه اگان تو خانه. نفر نداشته باشه که بلدش کار کنه دیگه. اگه اینجا اگان دهقانی باشه، زراعت چیزا. زراعت دیگه. او تو نفر نخواد پیداش، نه؟ نفر دیگه پیدا نخواد. خوب، همی جای شکریت دست که هر کس یک نفر درک که مثلا بلدش کار نخواد، چی کمک نه. این بسیار یک بهترین نعمت. یک نعمت بسیار بزرگ است دیگه. اینی آخرین خانه اینجا چی منطقه؟ یعنی که است طرف کاریز میشه. خب. طرف کاریز؟ یک خانه درچه سوز و نو دیگه او طرف کاریز میشه. صحیح. یعنی پیتاو. اونو مکتب شه؟ اونو مکتب. در این مکتب حدودی چقدر نفر میه؟ چقدر خانه؟ حدودش بالای 600 نفر، 700 نفر شاگرد داره. بعد از او اونو قریه چیز که است خو، اون قریه او در قسمت آخر او. آره. خو، خو. قلخوشی. قلخوشی. قریه قلخوشی میشه، یعنی پاور میشه، این رباط باسی میشه، بس پشغنه میشه، گیرو میشه. آره، یعنی منطقه که شما زیاد ویدیو می‌گیرید منطقه تاوره. این پایینش خو چیز دیگه، رباط باسیه. از خاکای این طرف کس منطقه رباط باسی میشه، باز از خاکای او طرف منطقه تاور میشه که تاور. برش هم زیاد معلوم نمیشه، فقط هموطور یک خو، خو، خو. اون خانه که ده او قسمت، ده او آخر، اون به نام چیه منطقه شی؟ اون پشغنه یا گیرو؟ اونو گیرو، طرف کس پشغنه، یعنی طرفش کس نمی درچه سوزا یا کس چیز میشه، گیرو میشه. خو، خو، خو. اونو منطقه پشغنه، این طرف گیرو دیگه. از بینندای عزیز تشکر اینم دیگه. اونو قسمت آخر اونجا ما پشغنه بوده. تنگ شده، اونو بینی زردرگی. آره. از این سنگ استخراج نه، بلده معدن چیز. آها، آها. دیگه اینمی یک قسمت امزی ویدیو نیم مختصر امزی منطقه رباط باسی و منطقه پشغنه و دیگه اینی تاور جایا بود دیگه. از شما تشکر اینم. اگه کدام عیب و عیوبی را مینگرینید ده ویدیو حتما بلده از ما بگید. باز میریم از مسجد از اینا یک ویدیو مختصر می‌گیریم. از شما تشکر اینم. تا آخر ویدیو همراه از ما بودید، یک جهان تشکر. یعنی می یک خانه بینندای گلو که امیزی قسمت جا مانده بود، خانه از عبدالعزیز غلامی. خو، این خانه خیلی در موقعیت پایین موقع داره، در هیچ جای تیلو هیچ فهمیده نمیشه ده. از سرک پایین دیگه. از سرک پایین، آفرین. این خود سمسه فهمیده نمی‌شد. اینجا هم کس مردم ها شکمک فکر می‌کنه چی خوب بوده. این سه میوه چیزاشان در یک مقداره. خب باز خوبه، اما نظر به منطقه دیگه، منطقه جاغوری و ارزگان، اونجا کس مو شما در این قسمت پسمانده ایم. تلاش بیشتر باید کنیم، مثلا وجاد چیزا زیاد بشینیم در سرزمین های خو. یک دمی چیز پسمانده هستیم.